بسم الله الرحمن الرحيم ويوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الأرض ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء وكل أتوه داخرين وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب صنع الله الذي أتقن كل شيء माला गोरा पेटे जाऊं गोरा إنه خبير بما ويوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء तेरा बियो चका दी वाला नूर नो यासिर नासी وكل أتوه داخرين ते अशुंडी वाले गोल के पार्टी की बात وترى الجبال تحسبها
صنع الله الذي أتقن كل شيء إنه خبير بما تفعلون بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم څنګه مو ویلې زر زر دونه زر مو وایي چې بالکل چې دنو بسم الله الرحمن الرحيم إذا وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وين ماني إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت سترة برابر كان إذا السماء
شي خراب شو ګډوډ ووایه وأذنت لربها وحقت نعمان وایه تم وایه تم وایه إذا السماء نعمان برابر کاری دې شوق نشته دا ولې وای وای ها چه نه اوس کړی وای إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت اللهم مالش دا به ان شاء الله سبب وایي تاسو شوق نشته کنه د حذیفه چې شوق د نعت خانونو د لوډ سپیکر پلیټې ودرځولې څنګه مولوي صاحب محترم څنګه پلیټې وګړنګولې اسه کې د نعت ویلې ایمه سرپرستان کې او د ستارمنځي کې ولا مقاور نه کړله دا ولې ها څنګه